آؤ مارکا، تہاکوں اڄ ݙکھلیندے پئے ڈیرہ غازی خان دا چڑیا گھر۔ اے ہیوے ڈویژن دا چڑیا گھر، ایویں سمجھ گھنو۔ ڈی جی خان جو ڈویژن تھیا، اے وی ڈویژن دا چڑیا گھر ہے۔ آؤ ایندے وچ ݙیکھو جو جنگلی جانور اور سوہݨے سوہݨے پرندے کیڑھی حالت وچ ہن اور کتنا وݙے وݙے پلاٹ ہن تے انہاں دے وچ جنگلی جانوراں دی کتنا تعداد ہے۔ اے جیڑھے وݙے وݙے پلاٹیں اچ ہک یا ݙو جانور، ہک یا ݙو جانور، اور جانوراں دی حالت ݙیکھو، ایویں پلے لاتھن، پلے لاتھن نہ سہی، دھکا جو ݙے اٹھن نہ۔ اچھا، مارکا پکھی ݙیکھو ولا، اے جنگلے ݙیکھو پکھیاں دے، اے ݙیکھو، اے جنگلے دی حالت ݙیکھ گھنو۔ ٹھیک ہے سئیں، اے کھڑے وے مور، مور دے پر ݙیکھو کیویں مور پھیلائی کھڑے، اپݨے جوبن اچ مستی اچ آیا کھڑے۔ آہا ہا ہا، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ݙسدا پیا ہوسی تہاکوں سامݨے مور۔ آہا، مولا دی قدرت ݙیکھو سئیں، ول اے ٻیا پرندہ ہیوے۔ اے ول اڳوں پرندے ٻئے آ ویندن سئیں۔ مختلف پرندے ہن سئیں، ناں سارے۔ کالو خاں کھڑے وے تھیا، سرائیکی دا خوبصورت شاعر۔ اے ݙیکھ گھنو رچھیں دا حال، رچھیں دا محبتاں ہی ݙیکھو سئیں، اور انہیں دا پیار کرݨ دا رنگ ہی ݙیکھ گھنو۔ اے رچھ ہن وے مارکا۔ اے تہاݙا اپݨا ڈی جی خان دا زو، جیکوں انگلش اچ زو آہدن، میرے خیال اردو اچ چڑیا گھر آہدن، سرائیکی اچ پتہ نہیں ایندا ناں کیا ہے۔ تہاکوں اگر کہیں کوں آندا ہووے چڑیا گھر دا ناں سرائیکی اچ کیا ہے، تاں او ولا ایں کمنٹس اچ کر کے ݙس ݙیسو بھئی چڑیا گھر کوں اساں سرائیکی اچ کیا آہدے ہیں۔ ایندی مارکا ایندے اچ سبزہ ہی ݙیکھ گھنو، چڑیا گھر دے وچ ترقیاتی کامیں دا بھر مار تھئی لاتھی وے۔ جے اگر کݙاہوں ݙسے تاں ولا میکوں ݙسائے۔ اے ہن وے ݙیکھو، پلاٹ ہی ݙیکھو تے ہرن ہی ݙیکھو تے اتھاں نیل گائے، ساریں دی حالت ݙیکھ گھنو۔ اے ݙیکھا، آ ڳئے ہیں اساں ہݨ جنگلی جانوراں دے پاسے۔ اے ہیوے شیر، اے شیر ہیوے جنگل دا شیر، جیڑھا ڈی جی خان شہر دی ادھ اچ خاموش ٻیٹھے وے تھیا۔ ایکوں ݙیکھ گھنو، ایکوں تاں تساں چنڳی طرح تے ڄاݨدے ہوسو۔ باندر آہدو، بھولوں آہدو، جیڑھی شے آہدو۔ ہیں؟ اے ݙیکھو، انہیں کوں ݙیکھ گھنو مارکا، انہیں کوں نہر آہدن۔ تے لیکن انہیں دی حالت ݙیکھ گھنو، چبھو چبھ تھئے لاتھن وے۔ اے ایکوں ݙیکھو درکدا ہویا گدڑ شریف کوں۔ اے گدڑ ہے سئیں، تے وت اے طوطے ہن وے، آہا۔ مولا دے پرندے، مولا دی ثنا کریندے ہوئے، سبحان اللہ، سبحان اللہ پڑھدے ہوئے پرندے ہن سئیں۔ اے آ ڳئے وے مرغا، آہا۔ کونجاں، کونجاں، واہ۔ کونجاں ڑی کونجاں، سخی سرور دا پھیرا ماری ونڄو۔ اے اوہے کونجاں ہن وے مارکا، اے ساریاں۔